السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. إن شاء الله أردت أن يورا سلايدر سنان نقدر على فضل الإحسان يعني فضل بلا جنتنا لن درجة الإحسان بقو موال ጥሩ ነገር ማድረግ في تربية البنات ሴት ልጆችን በማሳደግ ላይ والصبر عليهن በእነሱ ላይ መጽናትም ያለውን ደረጃ እናያለን። عن أم المؤمنين عائشة رضي الله عنها قالت كمؤمنوች እናት ከሆነችው አይሻ አላህ መልካም ስራውን ይደለትና እንዲህ ትላለች جاءتني امرأة የሆነ ሴት መጣችኝ ومعها ከሷ ጋር እኮ አላትኝ ابنتان ሁለት ልጆች ለሃ ለሷ አላትኝ فسألتني ጠየቀችኝ ማለት ነው የሚበላ ነገር ጠየቀችኝ ነገር ግን ስጠይቀኝ فلم تجد عندي شيئا እኔ ዘንድ ምንም ነገር ልታገኝ አልቻለችም غير تمرة واحدة كان تمر ውጭ ያችን ተምር فأعطيتها إياها ያችኗን ሰጠኋትኝ فأخذتها فقسمتها بين ابنتيها فأخذتها ያዘቻትኝ فقسمتها يعني ከፈለቻትኝ بين ابنتيها በሁለት ሴት ልጆቿ መካከል ولم تأكل البلاچም منها ከሷ شيئا ምንም ነገር ثم قامت ከዚያ ቆመችና فخرجت ወጣች وبنتها ሁለት ሴት ልጆቿም ተከትለዋት ወጡ فدخل علي النبي صلى الله عليه وسلم نبي عليه الصلاة والسلام بني ላይ ገቡ يعني መጡ ማለት ነው فحدثته ነገርኳቸው حديثها ክስተቷን فقال النبي صلى الله عليه وسلم نبي عليه الصلاة والسلام እንዲህ አሉ من ابتلي يتفتن من البنات بسيت ልጆች بشيء በሆነ ነገር የተፈተነ فأحسن إليهن ወደ እነሱ መልካም የዋለ كن له ለሱ የሆኑታን ستر من النار ከእሳት መጋረጃ የሆኑታን رواه البخاري ومسلم ኢማም ቡኻሪና ኢማም ሙስሊም ሐዲሱን ዘግበውታን باب فضل الإحسان إلى البنات باب በሚለው ርዕስ فضل الإحسان يعني መልካም መዋል በላጭነቱን እናያለን إلى البنات ወደ ሴት ልጆች ነው። ስለዚህ እቺ ሴት እንግዲህ ለሴት ልጆቿ ይሄን ነገር በማድረጓ ትልቅ የሆነ እንግዲህ በሴት ልጆቿ ተፈትናለች። ስለዚህ ከራሱ አስቀድማ ለሴት ልጆቿ በማዘኗ ለሷ የእሳት ግርዶሽ ይሆኑላታል ነው። نعم ሁለተኛው ሐዲስ አሁንም ከአይሻ ነው وعن عائشة رضي الله عنها قالت جاءتني መጣች ምስኪነቱን የሆነች ምስኪን تحمل ابنتين ሁለት ልጆችን ተሸክማ ለሃ ለሷ ሁለት ልጆችን ተሸክማ ይዛ መጣች ከዚያም በኋላ የሚበላ ስትጠይቀኝ فأطعمتها አበላኋትኝ ثلاث تمرات ሶስትን ተምሮችን فأعطت ستج كل واحدة منهما كل واحدة እያንዳንዱ ማለት ነው كل واحدة منهما تمرة فأعطت ستج كل واحدة لእያንዳንዱ منهما يعني ከነሱ تمرة ተምርን ለእያንዳንዱ ሰጠች ورفعت إلى فيها ورفعت كف درجة إلى فيها ودراسة تمرة عندت تمر لتأكلها لتبلات مالتنا كذا بوالا لتبلات ستل فاستطعمتها ابنتاها ولا تسيت الجوجوا قبلين سچኝ يعني ብለው ጠየቋትኝ ከዛም በኋላ አልቻለችምና እናት ናትና فشقت التمرة ተምሩን ከፈለችው አለቲ ያቺ ተምር ካነት ነበረች ቱሪዱ ትፈልጋት ነበረች አንተ አኩላሃ መብላት ትፈልግ ነበረ ነገር ግን አብልኝ ሲሏትኝ በመካከላቸው በይነሁማ በመካከላቸው ከፍላ ሰጠች ታዲያ فعجبني شأنها የዚች ሴት ጉዳይ አስገረመኝ فذكرت الذي هنجركو ያነገርኩ አወሳውን ተቀስኩኝ صنعت የሰራችውን لرسول الله صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم فقال عندها النبي صلى الله عليه وسلم تعالى بذين ጊዜ ان الله سبحانه وتعالى قد برغتم اوجب لها للصار رغقطላታን بها በእነዚህ ልጆች ምክንያት الجنة واعتقها ነጻቋ አውጥቷታን بها በእነዚህ ልጆች ምክንያት من النار ከእሳት رواه مسلم ኢማም ሙስሊም ሐዲስ ዘግበውታል። ተመልከቱ እንግዲህ ለሴት ልጆች ጥሩ ነገር መዋል
ለጀነት ለመግባት ምክንያት ይሆናሉ፣ ከእሳት ነፃ ለመውጣት ምክንያት ይሆናሉ። ስለዚህ መልካም ነገር መዋል አለብን። وعن أنس بن مالك رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كأنس بن مالك تسأل في حديثنا الله ملكم سيولة عندها النبي عليه الصلاة والسلام عندها له من عال جاريتين ولات زي اللي جوتشن يتنكباكبا وينم يعني نسون بنسو ودي على يقوم معناتنا من عال وينم نسون يمكبا معناتنا حتى تبلغ اسكمي درس درس حتى تبلغ أكمل دم درجة اسكمي درس درس ሁለት ሴት ልጆችን የተንከባከበ جاء يوم القيامة أنا وهو جاء يمتن يوم القيامة أنا أنينا وهو السوء يمتن قن لقن هنون عبران النهدى لنا وضم أصابعه أتحشون يعني أتمروا ماته لك بزي ملكو أتحشون سيأتمروا يعني ሰባባ ጣታቸውና የመካከለኛዋን ያቺ ረጅሟን ጣት ማለት ነው። ያንን ጥምር አደረጉ። ልክ እንደዚህ ሆነን የውመል ቂያማ ከኔ ጋር ይመጣል አሉ። እንግዲህ ከነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጋር አብሮ ጎን ለጎን መምጣት ማለት ምን ያክል እድል ምን ያክል ደረጃ ነው ማለት ነው። ይሄ ደረጃ የተገኘ በምንድን ነው? ለሴት ልጆች መልካም በመዋል ነው። نعم وفي صحيح أدب المفرد ላይ وفي صحيح أدب المفرد ይሄ ደግሞ ኢማም ቡኻሪ ኪታብ ነው። بلفظ እንዲህ በሚለው ለፍዝ አስቀምጠውታል። መን ዓለ ጃሪየተይን ሁለት ሴት ልጆችን ዓለማት የቀለበ ወይንም የተንከባከበ ሐታ ቱድሪካ አይ ሐታ ተብሉጋ ብሉግ ደረጃ እስከሚደርሱ ድረስ ማለት ነው። ደኸልቱ አነ እኔ እገባለሁኝ ወሁወ እሱ ፊልጀነቲ ጀነት ላይ ከሃተይኒ ልክ እንደዚህ ሆነን ማለት ነው። እንዴት ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ጣታቸውን አጣመሩና ያኒ በተግባር አሳይተዋል ማለት ነው። ወፊ ሙስነድ አቢ ያዕላ بمسند أبي يعلى دمو بلفظ عندي بمن لفظ تزقوان من كان له 3 بنات لعندك ሶስት ሴት ልጆች ያሉት እኮ أو 3 أخوات ወይ ሶስት እህቶች ያሉትን فاتقى الله سبحانه وتعالى كفر وأقام عليهن በእነሱ ላይ ቀጥ ብሎ ከቆመ كان معي في الجنة هكذا كان هنا معي كان يقار في الجنة بجنة هكذا ልክ እንደዚህ ይሆናል أو ማለትም ወአውመአ አመላከቱ ቢሰባሐቲ በአጥሪ ጣታቸው ማለት ነው። ወልውስጣ በመካከለኛ ጣታቸው አመላከቱና ከዚያም በኋላ ምን አደረጉ? ወضመ አጣመሩ ማለት ነው። ወضመ አሳቢዐሁ ጣቱን ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም አጣመሩት። ልክ እንደዚህ ጀነት ላይ ከኔ ጋር በዚህ መልኩ ይሆናል አሉ። ሱብሃንአላህ وعن عقبة بن عامر رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول كعقبة بن عامر السالف حديثنا الله ملكام سيوي التي عندها على النبي عليه الصلاة والسلام سمعت وندزي سلو من كان له 3 بنات من كان له لسؤال له 3 بنات سوس لجوجن وصبر عليهن بن سليكة أقاسا وكساهن من جيدته وكساهن كالبساتشو من جيدته أي غناه كالو هبت كالو نبرت يعني كالبساتشو كن له لصيه ونتان حجابا من النار كأسات مقارجة قردوش ونتان مالتنا صحيح الأدب المفرد لا يزيد تزكبان مالتنا ورواه ابن ماجه باب ابن ماجه مزكبوتان بابون بمن رأس بر الوالد يولاجوش بقو موال والإحسان ጥሩ መዋል إلى البنات ወደ ሴት ልጆች ያለውን ጥሩ ደረጃን የሚገልጽ ነው ብሎ አስቀምጧን ኢብኑ ማጅህ ማለት ነው። بلفظ እንዲህ በሚለው ለፍዝ من كان له 3 بنات من كان له ለሱ ያለው 3 بنات ሶስት ልጆች ያሉት فصبر عليهن በእነሱ ላይ ከታገሰ ምክንያቱም ሴት ልጅ ያለው አካል ብዙ የሆነ ችግር ሊያጋጥመው ይችላል። ምናልባት ሴት ልጅን አስኮብላዩዋ አጥፊዋ ወደ ሸር ነገር የሚወስዳት ነገር ብዙ ነገር ስላለ በዚያ ነገር ሶብሮ ታግሶ ምናልባት ማታ ላይ እኮ ቤቱ ሊወገር ይችላል። ቆርቆሮው የድንጋይ ውርምታ ሊመጣበት ይችላል አይደል እንዴ? ወከዛሊክ ከምን ሊደረግ ይችላል? ጓሮ ሊጣስ ይችላል ማለት ነው። አጥሩ ሊጣስ ይችላል። ናም የቤቱ ጣራው ሊገፈፍ ይችላል። ያኒ በልጁ ምክንያት ማለት ነው። ነገር ግን በዚህ ሁላ
እንዲህ ሆኖ ነገር ግን እንደው አቦ አንቺንማ እንደው ባንቺ ምክንያት ነው እንዲሆንኩት ብሎ ልጅቷን ከማባረር ፈሶበር عليهن በእነሱ ላይ ከታገሰ ወአطعمهن እነሱን ከመገባቸው ወሰቃሁን ካጠጣቸው ወከሳሁን ካለበሳቸው من جيدته ያቃለው ንብረት كنا له حجابا من النار يوم القيامة يسالت مغارجا ግርዶሽ ሆኑታን الصحيح لشيخ الألباني እዛ ላይ ተቀምጧል ማለት وعن عبد الله بن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم فعبد الله بن عباس استلف حديثنا الله بركم سراچو للاچونا كنبي صلى الله عليه وسلم قال እንዲህ አለ ما من مسلمين አንድ ሙስሊም እኮ የለም تدركه بنتان ሁለት ሴት ልጆች የሚያገኙት ማለት ነው ከዚያም በኋላ فيحسن صحبتهما ከነሱ ጋር ያለውን ጓደኝነቱን ከነሱ ጋር ያለውን ግንኙነት ከነሱ ጋር ያለውን ቁርኝነቱን ያሳመረ አካል አንድ ሙስሊም የለም إلا أدخلتاه الجنة ያስገቡት ቢሆን እንጂ يعني በእነሱ ሰበብ ጀነት ይገባል ማለት ነው يعني صحيح الأدب المفرد ማለት ነው وعن جابر بن عبد الله رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم من كان له 3 بنات كجابر بن عبد الله تستلف حديثنا الله መልካም ስራቸው ይላቸውና እንዲህ አለ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም እንዲህ አሉ من كان له ለሰያለቱ 3 بنات 3 ልጆች ያሉትኝ يؤويهن የሚያስጠጋቸው የሆነ ያኔ አብሮ ከሱ ጋር የሚያኖራቸው ማለት ነው ويكفيهن የሚበቃቸው የሆነ ያኔ በሚያስፈልጋቸው ሐጃ ላይ የሚቆም ማለት ነው ويرحمهن የሚያዝንላቸው የሆነ فقد وجبت له الجنة البتة فقد برقد وجبت له لسكت ترقاقطالج الجنة البتة يعني قرط على ملكو مازم فقال انت على رجل عند سويه من القوم كهزبو من بعد القوم كهزبو كفلوا عنده انت هذا واثنتين يا رسول الله ولسيت لجوش بنورون يسا ولسيت لجوش بيهونو سا قال واثنتين ولسيت لجوش بيهونو أحمد إمام أحمد زقبوتان بمعنى رواه أحمد إمام أحمد زقبوتان صحيح أدب المفرد الأئمة الصحيح للشيخ الألباني ما صحيح أدب المفرد إمام نولنا إمام البخاري كتاب نولنا وعن أبي سعيد الخدري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال كأبي سعيد الخدري تستلف حديثنا الله ملكم سري وللتنا النبي عليه الصلاة والسلام من دهالو لا يكون لأحد 3 لا يكون አይሆንም لأحد لአንድ አካል 3 بنات 3 ልጆች አይኖሩትም أو وينم 3 أخوات ወይ 3 እህቶች አይኖሩትም ويحسن إليهن ወለነሱ መልካም ነገር አይውልም إلا دخل الجنة ጀነት የገባ ቢሆን እንጂ ሌላ አይሆንም ማለት ነው ስለዚህ 3 ልጆች ኑረውን 3 እህቶች ኑረውን ለነሱ መልካም ነገር አንውልም በዚህ ፋንታ جنة يقبان بالنهن إنشي معته صحيح أدب المفرد لا ذات زقبة أمستني ورس تحريم حرام نو الدعاء ما درج على الأولاد بلجوش لا دعاء ما درج أبو الله يدفع الله يزقزقه الله كوي درجه الله يقلبته يتلا يلو رقم عروش من رقم حرام نو عن جابر بن عبد الله رضي الله عنهما كجابر بن عبد الله تسلف حديثنا الله ملكم سراچون لله قال انده قال رسول الله صلى الله عليه وسلم يا الله ملكتኛ እንዲሉ لا تدعوا على انفسكم በነፍሶቻችሁ ላይ ዱዓ አታድርጉ አቦኔስ እንደው በሞትኩኝ እኔስ በጠፋሁኝ እኔስ ክው ባልኩኝ እኔስ ረረል ባልኩኝ ረረል ባል ክው ለባል ለቃተል الى اخره ማለት ولا تدعوا على اولادكم በልጆቻችሁ ላይም ዱዓ አታድርጉ አትራገቡ ማለት ነው ولا تدعوا على اموالكم በንብረቶቻችሁ ላይም ዱዓ አታድርጉ አትራገሙ አባንቺንስ ከው አድርግሽ አንቺ ሲገልበጥሽ አባንተ ቤት እንደው ምንድነው ሆጭ ባልክ እንደው ፍርስርስ ባልክ ያከዲ የተለያዩ ነገራቶች አሉ እንደዚህ አታድርጉ ዱዓ አታድርጉ አትራገሙ لا توافقوا እንዳትገጥሙ ይፈራን ማለት ነው ላቷፊቁ እንዳትገጥሙ ይፈራ من الله ከአላህ Subhanahu Wa Ta'ala ጋር ሰዓት የሆነችን ሰዓትን ይስአሉ فيه በዛች የሚጠየቅበትን አጣኡን ስጦታ የሚጠየቅበትን ሰዓት እንዳትገጥሙ ያቺ ሰዓት ደግሞ ስጦታ በሚጠየቅበት ሰዓት አላህ Subhanahu Wa Ta'ala فيستجيبوا لكم ለናንተ እሺ መርሐባ እንዳይላችሁ ይፈራን የዚያኔ ስጦታ ነው የሚጠየቀው የዚያኔ ስጦታ በሚጠየቅበት ኸይር ነገር በሚጠየቅበት ጥሩ ነገር በሚጠየቅበት ጊዜ እናንተ ይሄን ነገር ከሆነ ዱዓ የምታደርጉትኝ የምትለምኑትኝ በዛች ሰዓት ደግሞ ከአላህ ጋር ገጥማችሁ አላህ ደግሞ በሰዓቱ እሺ የሚልበት ሰዓት ስለሆነ መርሐባ እንዳይላችሁ ይፈራን መርሐባ ካላችሁ ያኒ ምንድነው ወየውላችሁ ትከስራላችሁ ማለት ነው
ولا راسي يعني ما طعمات سديد إنك ما درج على اللبات معتنا إن شاء الله خير إن شاء الله. سدس ثانية فضل الصبر فضل درجة ونعلن الصبر تجس ما درجة على فقد الولد لجن ما تأب ما تأسجد دين لا إيمانتنا واحتساب الأجر أجر دمو متساسب الله زين في المصيبة بقى تمن مصيبة لي. نعم. عن أنس بن مالك رضي الله عنه أنه قال كأنس بن مالك تسأل في حديثنا اللهم الكام سلام لله صند هذا لامرأة من أهله كبيت سوت له هنا تشيت تعرفين فلانة قالت انت جات ليش عندي قالت نعم أو ألتشو قال النبي صلى الله يعني قال أنس هذا فإن النبي صلى الله عليه وسلم مر بها النبي عليه الصلاة والسلام كبسوا ألفوا وهي السوا تبكي عند قبر زندي على كسج فقال عندها لاتن اتق الله واصبري اللهم فري تاقش سيلواتين فقالت اندهالج إليك عني كان يزور بللين فإنك لم تصيب بمصيبتي يعني يقاتمنين شجر أنت أنا قاتمهم ولم تعرفها على وقت منبر كزام بها فجاوزها ألفاتين ومضى النبي صلى الله عليه وسلم من قرياتهم قتالوا فمر بها رجل يوانا سوي بصوا ألف فقال اندهالا ما قال لك يا رسول الله صلى الله عليه وسلم يا الله منكتن يا لانش من دنيالوش قالت اندهالك ما عرفت ورني على وقتم قال اندهالا إنه سكل رسول الله صلى الله عليه وسلم يا الله ملكتنيانو فجاءت إلى بابه ودبيت بر متاج فلم تجد عليه بوابين ولا تزبنيوچن منك يعني زبنيوچن አላገኘችም فقالت اندهالك يا رسول الله انت الله ملكتኛ ሆይ والله እኔ እኮ ما عرفتك እኔ አላወቅኩም እና ነው እንጂ يا رسول الله እና አሁን እሶብራለሁ አለች فقال النبي صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم قالوا أرق إن الصبر أجل يمسكني صبركو عند أول صدمة يمجمرو تشجر سيدرس بزيان غزي سيتاغسو نو أجل يمسكني صبر يمجنيو وفي رواية بلا زغبا إنما الصبر صبركو ميبالو أجل يالو صبر ميبالو عند الصدمة الأولى يمجمرو ورجنيو سيورد يزياني ሲሶበር ነው እንጂ ነገሩ ካለፈ በኋላ እዚያ ከተወራጩ በኋላ እዚያ አማራጭ ሲያጣ አራሁንም ማሶብር ያለው ቢል የሶብር አጅር የለውም ማለት ነው። ስለዚህ በሚያጋጥመን ሙሲባ በሚያጋጥመን ችግር ላይ ወዲያውኑ ዋጥ አድርገን መሶበር አለብን ማለት ነው። رواه البخاري إمام البخاري زغبوتن ومسلم إمام مسلم حديث زغبوتن وفي رواية مسلم بمسلم زغبا دغمو أتى على امرأة أتى النبي صلى الله عليه وسلم متو على امرأة بونسيت لا تبكي متلقس ونج على صبي لها لصا وندس على جنبراتين يسموت وبات معته فقال لها لصا عندها لاتين يتق الله واصبري اللهم فريت عقشي فقالت عندها لج وما تبلي بمصيبتي بني مصيبة قال تفتنكم كزيام هين ستلاتشو النبي صلى الله عليه وسلم زم بلغات يدو فلما ذهب بيدو جزء النبي صلى الله عليه وسلم قيل لها لسوا تبالات إنه رسول الله صلى الله عليه وسلم سكوا الله ملك تنجانو فأخذها يا ذات مثل الموت لك اندو موتني مسألة انقات اندو يا ذات اندو بتأم تجنك اندو دي الله ملك تنجانو اندو وما تبالي بمصيبتي يعني اني بتفتنكت بني بدرسبኝ ችግር አልተፈተንክም ብዬ እንደዚህ ተናገርኳቸው ያላህ መልእክተኛ ነው እንዴ ብላ በጣም ተጨናነቀች فاتت بابه ወደ በሩ መጣችና فلم تجد على بابه በበሩ ላይ ማንንም አላገኘችም ነበር በዋቢነ ዘበኛዎችን فقالت እንዴ አለች يا رسول الله انت ያላህ መልእክተኛ ወይ ለማዕሪፉከ እኔ እኮ አላወቅኩምና ነው አሁን እሶብራለሁኝ فقال እንዴ النبي صلى الله عليه وسلم انما الصبر عند صدمة عند أول صدمة أو قال عند أول صدمة إنما الصبر صبركو عند أول بمجمر يعني صدمات يمجمر أو تشجر سيدرس يزياني مسألة أجر يسجني صبر أو قالوا إن من دهالو عند أول صدمة يمجمر أو عند أول صدمة يمجمر أو من دنو ችግር በሚደርስበት ጊዜ የዚያኔ ሶብር ነው ትክክለኛው يعني አጅር ያለው ሶብር የሚገኘው وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال كأبي هريرة تستلف حديثنا الله ملكام سرين للتنا نبي عليه الصلاة والسلام اندهالو
قال لنسوة من الأنصار كأنصار كونوا لهونوا سيتوች እንዲህ አሉ لا يموت لإحداكن لأن أنت عندኛችሁ እኮ አይሞትም ثلاثة ሶስት ልጆች አይሞቱም من الولد ከልጆች ማለት ነው فتحتسبه يعني أجر يعني كالله ዘንድ የምትጠብቅ ከሆነ إلا دخلت الجنة جنة የገባች ብትሆን እንጂ فقالت امرأة منهن ከነሱ ከሆነች አንዲቷ ሴት አለች أو اثنين يا رسول الله ሁለት ልጆችም ቢሆን አንተ አላህ መልእክተኛ ሆይ قال أو اثنين ሁለት ቢሆኑ رواه مسلم إمام مسلم حارس ዘግበውታል وعن أبي هريرة رضي الله عنه قال جاءت امرأة إلى النبي صلى الله عليه وسلم بابن لها كأبي هريرة يتسترالف حديثنا الله ملكام سراچون ይላቸውና እንዲህ አለ جاءت امرأة من ሴት መጣች ለነብይ صلى الله عليه وسلم ወደ አላህ መልእክተኛ بابن لها የሆነ ልጇን ይዛ ማለት የራሷን ልጅ ይዛ መጣ فقالت እንዲህ አለች ያ ረሱላህ አንተ አላህ መልእክተኛ ወይ إنه የህፃን ልጅ እኮ የሽተኪ በጣም ያማን ወይኔ ደግሞ አኻፉ علي በሱ ላይ ፈራል ይሞትብኛል ብዬ قد በርግጥም እኮ ያ ረሱላህ ደፈንቱ ثلاثه ሶስት ልጆችን ቀብሬ ያለሁኝ قال እንዲህ አሉ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለሐዘኗ ማስረሻ لقد احتضرت برقتم እኮ ታጥረሻል بحضار በአጥር እኮ ታጥረሻል ማለት ነው ሸዲድ ጠንካራ በሆነ አጥር ተከበሽ ታጥረሻ من النار ከእሳት ስለዚህ እነዚህ ልጆች የእሳት መከላከያ ጋሻዎች ናቸው እንደማለት ነው رواه مسلم ዘግበውታል وعن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال كأبي هريرة استلال في حديثنا الله ملكم سراجون لله جونك النبي صلى الله عليه وسلم يزون لهذا لا يموت أيموت بتم لأحد إلا عندما كان من المسلمين كمسلم ثلاثة صوت لجوج أيموت بتم ثلاثة صوت من الولد كلجوج صوت أيموت بتم فتمسه النار وسات لتناكو إلا تحلة القسم إلا بيهون انجي تحلة القسم محلون لما رقاقت بيهون انجي أسات የሚባል ነገር አያይም ነው እሳት የሚባል ነገር አያይም ማለት تحلة القسم ለዚያ ግን ይወርዳል ምክንያቱም አላህ Subhanahu Wa Ta'ala وإن منكم إلا واردها ብሏል ከናንተ አንደኛችሁም የለም ይወርዳት ቢሆን እንጂ ማንኛውም አካል ምንድነው ወደ እሳት ይወርዳል ማለት ነው ታዲያ ሲወርድ እሳት ትነካዋለች ማለት አይደለም ነገር ግን እሳትን አይቶ ይሄዳል እንጂ ነገር ግን ይሄ ማለት እሳት ትነካዋለች ሳይሆን አትነካውም ማለት ነው እና ግን መሐላው ለማረጋገጥ ሲባል ወደ እሳት ይወርዳል ነገር ግን አትነካውም نعم رواه البخاري ومسلم امام البخاري وامام مسلم حديث ዘግበውታል وعن أبي ذر رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول كأبي ذر تستلال في حديثنا الله ملكم سنة وللتنا እንዲህ አለ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እኮ ሰምቻቸዋለሁ እንዲህ ሲሉ ما من مسلمين ከሙስሊሞች እኮ ማንም የለም የሞቱ የሚሞትባቸው ለሁም አለነሱ ثلاثة ሶስት ልጆች من الولد ከልጆች ማለት ነው لم يبلغ الحنث أي التكليف አቅመ አዳም ደረጃ ሳይደርሱ ሶስት ልጆች የሚሞቱባቸው አንድም ሙስሊሞች የሉም إلا أدخلهم الله الجنة الله እነሱን ጀነት ያስገባቸው ቢሆን እንጂ بفضل رحمته በእዝነቱ ችሮታ ማለት ነው እያሁ ለነሱ በማዘኑ አላህ ጀነት ያስገባቸዋል ባደረሰባቸው ሙሲባ አዝኖላቸው ልጆቻቸውን በማጣታቸው አዝኖላቸው አላህ Subhanahu Wa Ta'ala ጀነት ያስገባቸዋል ነው أخرجه أحمد الصحيح للشيخ الألباني وعن أبي سعيد الخدري رضي الله عنه قال جاءت امرأة إلى رسول الله صلى الله عليه وسلم فقالت كأبي سعيد الخدري تستلف حديثنا الله ملكام سرين لله عندها له جاءت امرأة نسيت متاتشك إلى رسول الله صلى الله عليه وسلم وري الله ملكتنيا فقالت انتهى لك يا رسول الله أنت الله ملكتنيا هوي ذهب الرجال سوتشك وندوتشك وصلوا بحديثك أنت الحديث وصلوا فجعل لنا سلنيا ما درقلن من نفسك كراسا درقلن يوما عندك أنا نأتيك نمت أهلا فيه بزياكا تعلمنا تستمرنا مما علمك الله سبحانه وتعالى يستمر النقر أنت تستمرن قال عندها لما انه سعيد يعني ابي سعيد الخدري مثلا اجتمعنا تسبسبوا يوما كذا بኋላ عفوا قال النبي صلى الله عليه وسلم اندهالو اجتمعنا يوما كذا وكذا እንደዚህ በሆነ ቀን ተሰባሰቡ ከዚያም በኋላ فاجتمعنا ተሰባሰቡ فأتاهن رسول الله صلى الله عليه وسلم ያላህ መልእክተኛ መጧቸው فعلمهن አስተማሯቸው مما علمه الله سبحانه وتعالى ካስተማሯቸው ነገር
الله سبحانه وتعالى كاستماراتشو نجر استماراتشو ماذا يعني فعلمه الناس استماراتشو إما علمه الله كاستماراتشو نجر الله كاسوقاتشو نجر الله كاسجنزباتشو نجر أسجنزباتشو أسوقاتشو استماراتشو ماذا ثم قال كذا من دهالو كاستماراتشو نجر بزو نجر استماراتشو أن كذي من علو ما منكن من امرأة ما منكن كنا نتكو عند ميل من امرأة كسيت رج تقدم يمتسقدم يهونج بين يديها كبستفيتوا معناتنو من ولدها كلجوچوا ثلاثه ሶስት ልጆችን የምታስቀድም ከናንተ አንዲትም ሴት የለችም إلا كانوا لها حجاب من النار ለሷ የእሳት ግርዶሽ መጋረጃ ጋሻ ቢሆኗት እንጂ فقالت امرأة أو اثنين فقالت امرأة يونس يتالج واثنين ሁለት ቢሆንሳ واثنين ሁለት ቢሆንሳ فقال رسول الله صلى الله عليه وسلم واثنين ሁለት ቢሆኑም رواه مسلم ታዲያ እንዴት ነው إذا صبرت واحتسبت أجرها من الله تعالى በዚህ መልኩ ነው ከሶበረች أجران كالله زين كتبكش بزمل كونه ولو حتى مالته خير إن شاء الله وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال كأبي هريرة استلف حديثنا الله ملكام سرور لتنا نبي عليه الصلاة والسلام كون ديالو يقول الله تعالى الله سبحانه وتعالى عنده لان حديث القدسي بلا نجر ما لعبد المؤمن ما لعبد المؤمن عندي ما لعبد المؤمن أمان له هنا باريعي يلم عندي نيزند يلم جزاء دموز يلم إذا قبضت بوسر كبت جزي صفيه وداجون مرط النجر بوسر كبت جزي أي ولده الحبيب የሚወደው ልጁን በወሰድኩበት ጊዜ من أهل الدنيا كدنيا أكلاتوች ማለት ነው ثم احتسبه ከዚያ አጅሩን አላህ ዘንድ ከጠበቀ إلا الجنة جنة እንጂ ሌላ እኔ ዘንድ ደሞዝ የለውም نعم رواه البخاري امام البخاري حديث ዘግበውታል وعن عبد الله بن عامر بن عاص رضي الله عنهما كعبد الله بن عامر بن عاص تستلف حديثنا الله ملكام سراچو للاچونا قال اندهاله قال رسول الله صلى الله عليه وسلم يا ملكتنيا كو اندهاله ان الله سبحانه وتعالى لا يرضى يودم لعبده لبارياو كو ايوردم ان الله سبحانه وتعالى لا يرضى يودم اي مرتم اي يفلغم اي كجلم ماتو لعبده لبارياو المؤمن ما يلهون بارياو اذا ذهب بصفيه اذا ذهب በወሰደበት ጊዜ ቢሶፊይህ የሚወደውን ነገር من أهل الأرض ከመሬት አካላቶች በጣም የሚወደውን በጣም የሚፈልገውን በጣም የሚመርጠውን ወዳጁን በወሰደበት ጊዜ فصبر ከታገሰ واحتسب አጅሩን አላህ ዘንድ ከፈለገ ቢሰዋቢን ባጅሩ ማለት ነው ዱንያ ጀነት ከጀነት ውጭ ሌላ ነገር አይመርጥለትም ማለት ነው أخرجه النسائي إمام النسائي حديث ዘግበውታል وهو حديث حسن وعن أبي سلمى رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم كأبي سلمى يتستلف حديثنا الله ملكام سراوي دلتنا عندها على النبي عليه الصلاة والسلام يالله ملكتنا عندها له بخين ጎሽ ሰይ 5 ነገራቶች እኮ ማአስቀለሁን እንደው ምንኛ እንደው አከበሪያቸው ምንኛ እንደው አከበሪያቸው አገዘፋቸው አተለቃቸው ፊል ሚዛን ላይ ማለት ነው አንደኛው لا اله الا الله والله اكبر لا اله الا الله ካላህ በስተቀር በትክክል የሚመለክ ተመላክ የለም والله اكبر الله ላቅ ያለ ነው وسبحان الله ለአላህ ጥራት የተገባው ነው والحمد لله ምስጋና ለአላህ ይገባው والولد الصالح መልካም ልጅ ይተወፋ የሚሞት የሆነ فيحتسبه اجر ደሞ احتساب የሚያደርጉ ከሆነ ዋሊዳሁ ሁለት ወላጆቹ እናትና አባቱ احتساب የሚያደርጉ ከሆነ የነዚህ 5 ነገራቶች አጅራቸው ሚዛን ላይ ተቀመጡ ምንኛ አከበዳቸው ወልነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም أخرجه أحمد وابن أبي عاصم في السنة في كتاب السنة ماتنو الصحيح المسند لإمام الوادعي الصحيح المسند مات الشيخ مقبل كتابنا لإمام الوادعي رحمه الله تعالى والصحيح للشيخ الألباني نعم وعن أم سلمة رضي الله عنها قالت سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول
كأم سلمة يتستلف حديث الله ملكم سراني ودلاتنا النبي عليه الصلاة والسلام السنتين سمعت رسول الله صلى الله عليه وسلم يالله ملكتن يانكو سمتشال يقول نسيرو ما من عبد عند باريا من لمكو تصيبه مصيبة شجر يمتنك ويمتدرسبت فيقول اندي هميل إنا لله وإنا إليه راجعون إن أنيا لله الله وإنا أنيام دقم إليه الله راجعون تملاش وجنن اللهم رجيتاي هوي اللهم جيتاي هوي اللهم أجرني جيتاي هوي يعني أجرني ما دموز ينستين أجرين كفالين في مصيبتي باقات من شجر لي وخلف لي خيرا لني دمطرون قد تكالين